السلام علیکم، میں ہاں ملک عدنان، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ملک عدنان ایڈی آفیشل۔ امید کرنا سارے دوست بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو، جیوو پئے، تہاݙی زندگی دی خیر ہووے، تہاݙی وݙی حیاتی ہووے۔ اڄ سئیں اساں ویندے پئے سے کلاس گھنݨ ڈیرہ اسماعیل خان، خیر نال سارے دوست بھرا آئے ݙے۔ اے نواں یار آیا ودے ساݙا۔ ایکوں اساں گھن آئے، اساں کہ یار وی آئی پی روڈ ہے تے بڑا بہترین۔ اے ساݙے ݙٹ تے آ ڳئے۔ ہݨ پریشان تھیا ٻیٹھے، آہدے روڈ خراب ہے، تاں روڈ ݙکھیندے ہیں اسی۔ اے روڈ ہے سارا، اے روڈ سارا پٹیا پئے سی فلڈ دی وجہ واسطے، ٻہوں زیادہ نقصان تھئے۔ فلڈ کیا پہلے دا؟ اے پہلے دا کہنا یار، اے ہݨ پریشان ہے۔ اچھا، ولا ایندے نال مکیا ہویا کیا ہے؟ اتھاں کوئی پٹرول پوا ݙے ہݨ جیڑھے واپس ولسوں تونسے دے اندر۔ تے بھائی جان ہݨ پریشان ہن، ہݨ آہدے یار تساں میکوں دھوکا ݙتے۔ اساں یار تیکوں تاں ایں تاں نہیں ہے کہ روڈ خراب ہے یا چنڳا ہے۔ بہرحال اساں ایکوں پٹرول تونسے پوا ݙیسوں، واپسی آ کرو۔ اے ہݨ پریشان ہے شودا، اگر اے واپسی ویندے گھر دو، اساں پٹرول نہیں سے پوا ݙینے سارے استاد۔ ہیں؟ کیویں ݙس رہے ہیں؟ اللہ، اللہ، اللہ۔ صحیح ڳالھ ہے، واپسی تے پٹرول پویسوں انشاءاللہ۔ واپسی تے تاں انشاءاللہ۔ ہاں بھائی جان، تساں۔ جنید خان داخلہ تھیوے نہ تھیوے، چکر کار دا آخری ہے۔ چکر جنید خان، تساں کیا؟ ہیں؟ چلو، ساݙی اڄ کلاس گھنوینے آؤ۔ اچھا، ہک ٻیا مشورہ ہے ویسے، ہیں؟ ہک ٻیا مشورہ ہے خان، اساں تاں اے آہدے ہیں، تساں اڄ اڄ دی رہ پوڑ۔ اڄ نہ، رہ وی پوون تاں مسئلہ کائے نہیں۔ ݙوجھا انہیں واسطے آپشن ہے کہ اے اڄ اپلائی نہ کرن، اے پیسے جیڑھے ہن، بلکہ پیسے شودے بھری ٻیٹھن۔ ہاں، عدنان بھائی، ولا آسو، آخری دفعہ ہے۔ سر، ایہو حال تے بس آسوں تاں سہی، لوکل کنوینس زندہ باد۔ کار تے بس اللہ معافی ہوئے، بندہ ہونجے سونجے وی انج ہے۔ ہونجے سونجے کھوئے سٹ ݙیندی ہے کہ۔ اے ذلیل تھیسی، تساں روڈ ݙٹھے نا سارا۔ بھلا تہاکوں ہک دفعہ ݙکھینے روڈ، اے روڈ دی حالت۔ کمنٹ وچ مشورہ ضرور ݙیسو کہ ساکوں کمنٹ وچ مشورہ ݙیسو کہ کیا کرݨا چاہیدا۔ بھائی جان ہݨ ہاں ڈھوائی ٻیٹھن۔ نہ یار، روڈ ہݨ سائیڈ تے تھئے ویسن۔ تے اساں ݙیکھو جیڑھا سال برباد کریسوں۔ انہیں سال سی ایم فل ایجوکیشن دا، او پچھے جیڑھا دوست ٻیٹھے رفیق خان تے ایں مشورہ ݙتے، اے آہدے بھراویں کوں مشورہ ݙیویں ہا کہ I S P چا کرن ہا، ایویں نا؟ جی، جی۔ تے میں ایکوں آکھیا یار I S P جو اے کرن، اساں ایݙے کیویں ونڄوں ہا؟ لہذا اپݨی سہولت ݙٹھی، کار دا مسئلہ کائنی، جے زندگی رہی تاں کاراں ڈھیر۔ قریشی صاحب، سیریس ہے بڑے یار، کجھ ݙو چار لاؤ، تساں ہی بڑے پیارے پیارے الواؤ۔ بس اتھاں ہی آ ونڄ لازمی۔ او مہینہ کھن سب تھی میں سہولت ݙیون۔ ہاں، باقی اڳلی بھلا انہیں کوئی اڳلا جیڑھا چکر لڳے توں آکھسوں سݙی پنج آسٹریلیا آ ونڄو۔ جنید صاحب، اے چکر انہیں ساکوں ݙکھائے کار تے جو بھئی راستہ، اݙے، جگہ، ہر چیز۔ اڳلا چکر انہیں کوں آکھسوں ساکوں تساں لوکل تے ݙکھاؤ، لوکل تے کیویں آوی تے۔ ساری چھٹی ہوسی ہݨ وار۔ ہاں، اچھا ڳئے نا اودوں بھائی جان، بس اچھا اڄ ہی ڳئے نا تے آوݨے، تساں کار والی سہولت ہئی، تے ساݙا تریہاں دا موڈ بݨے۔ دے تھرو بھیج چھوڑ، ݙوجھے دی فارم پہنچ ونڄے ہا۔ ہیں؟ ایویں دا۔ اے آپ ہݨ چاتی نہیں ودا دوستیں دے۔ چلو سئیں، راستہ اساں مین مقصد تو، او اللہ، اللہ، اللہ۔ اڄ جوان ٻہوں پریشان تھی ڳئے شودا۔ اے روڈ دی حالت ہے، واقعی ساݙے بھرا نال ٹریجڈی تھئی ہے، ٹریجڈی تھئی ہے۔ روڈ نال ہے، انہاں یونیورسٹی ونڄ کے نہیں آکھݨے دی، کوئی جا پئے۔ نہیں، نہیں، یونیورسٹی ماشاءاللہ اچھی یونیورسٹی ہے، انہیں کوں شوق ہے ماشاءاللہ پڑھݨ دا۔ ہیں؟ اجتماعی زیادتی ہے اڄ، جیڑھا تساں ارتکاب کیتے، جیڑھا اسلام اللہ دا پرچہ کرنے آلا۔ اوئے اللہ معافی، اوئے ڳل نہیں۔ چلو دوستو، بھراوو، اے کمنٹ ہی ضرور ݙسیسو کہ اڳلی دفعہ کار گھن کے آوے یا نہ آوے۔ سفر تاں ہک دفعہ روڈ ولا ݙکھا چا پچھے۔ روڈ تہاکوں انہیں پرزور فرمائش ہے کہ روڈ میکوں ݙکھاؤ۔ اے روڈ ݙیکھو، اے روڈ تے یار ٹھیک ہے، ہݨ تھوڑا بہت ہوندے، بس ہݨ پتہ نہیں کیا ہے یار۔ اتنا تاں نہیں ہوندا۔ اے ݙیکھو ہݨ وی آئی پی اے ݙے۔ بہترین روڈ آ ڳئے۔ تھوڑا جیہاں اے ہی کہ ول اڳوں تھوڑا جیہاں خراب ہے، پچھے باقی ٹھیک ہے یار۔ اے سارے ݙیکھو کتنے سرسبز باغات کھڑن تے اتھاں کھجوریں دے درخت۔ اے پمپ، پٹرول پمپ ہے، کتنا ݙے وی آئی پی روڈ ہے۔ اے پمپ کھڑے تھیا ہے نا۔ سر، پمپ تے رش۔ پمپ دے نال نال تساں ݙیکھو، بہترین روڈ ہے، بس اونویں ساݙا یار جو ہے۔ اے وݙیاں گݙیاں آئیاں پئن۔ کنارے تے نال ہن، سر ݙکھاؤ۔ اے ݙیکھو سامݨے سئیں۔ وٹے پچھے لڳدے پئے۔ اللہ خیر کرے، سارے دوست بھرا کمنٹ ہی ضرور ݙسیسو سئیں۔ کٹھے لواوݨا۔ اللہ دی امان ہووے سئیں۔ جیڑھے وی حالی دوستیں بھراویں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب وی کر گھدو۔ اللہ دا واسطہ ہے، مہربانی کیتی کرو، بڑی شفقت ہو سئیں۔ تہاݙیاں محبتاں ہن۔ ݙیکھو اے ذرا تہاکوں مزے آلیاں ڳالھیں کون سݨوے؟ رفیقاں نال وا یار۔ رفیقاں دی چینل جو ہے نا سبسکرائب لازمی کرو۔ تے ویڈیو وی ݙٹھی کرو یار، مہربانی کیتی کرو۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ اللہ دی امان، خیر ہووے، جیوو شالا۔